أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الرابع. اعلم أن الواو والياء تسكنان طلبا للخفة، وذلك على ثلاثة أنواع. أحدها تسكين فحسب، نحو يرمي ويدعو. وثانيها تسكين مع نقل حركة المسكن إلى ما قبله، نحو يبيع ويدوم. وثالثها تسكين مع نقل حركة المسكن إلى ما قبله وقلب المسكن بمناسبة الحركة المنقولة، نحو أقام يقيم. تۆتىنچى پەسىل. بىلگىل شۇنىكى جەزمەن ۋاۋ، يا ساكىن قىلىنىدۇ بۇ ئىككىسى. تۇسكەنان دېدۇق. بۇ يەردە سەككەنە يۇسەككىنۇ، پەئەلە يۇپەئىلۇ بابىدىن. تۇسەككەنانى، بۇ مەجھۇل، تەسنى. مانا ساكىن قىلىنىدۇ بۇ ۋاۋ يانى. تەلەپ قىلغانلىق جەھىتىدىن يەڭگىللىكنى، يەنى يەڭگىللىك بولسۇن دەپ، مانا ۋاۋ يانى نېمە قىلىمىز؟ ساكىنچۇ قىلىنىدۇ. مانا بۇ ساكىن قىلىنىش، يەنى يەڭگىللىك بولسۇن دەپ ساكىن قىلىنىش ئۈچ خىل بولىدۇ. ئۈچ خىلنىڭ بىرى ساكىن قىلىشتۇر، پەس خالاس. ئۇنىڭ ھېچقانداق بىر باشقا سەۋەبى يوق. مانا يەرمى ۋە يەدئۇ ئوخشاش. مانا بۇ ئۈچ تۈرنىڭكى ئىككىنچىسى ساكىن قىلىشتۇر. ساكىن قىلىنغان ھېلىقى ھەرپنىڭكى ھەرىكىتىنى يۆتكەش بىلەن ئۆزىنىڭكى ئالدىغا. يەبىئۇ ۋە يەدۇمۇ ئوخشىغان. مانا بۇ ئۈچ تۈرنىڭكى ئۈچىنچىسى ساكىن قىلىشتۇر. ساكىن قىلىنغان ھەرپنىڭكى ھەرىكىتىنى يۆتكەش بىلەن ئۆزىنىڭ ئالدىغا ۋە مۇسەككەن ساكىن قىلىنغان ھەرپنى يۆتكەش بىلەن مانا ھەرىكەت، يۆتكەلگەن ھەرىكەتنىڭكى مۇناسىۋىتىگە دەيدۇ. ئاقامە يۇقىمۇ دېگەنگىچۇ ئوخشىغان دەيدۇ. ئەمدى بىز مانا ھازىر مانا مۆزى دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز. مۆزى دېگەن كىتابنى ئوقۇپ، ئەمدى بۇ مۆزى دېگەن كىتاب تۆت بابتى، تۆت بابنىڭكى بىرىنچى باب ئۇ تۈگىدى. ئەمدى ئىككىنچى بابقا كەلگەنتۇق. مانا ئىككىنچى باب مانا بەش پەسىلتى. بەش پەسىل بولۇپ، ئۇنىڭكى ئالدىنقى مانا ئۈچ پەسىل. بۇ نېمە قىلدى؟ ئۇ تۈگىدى. ھازىر ئەمدى تۆتىنچى پەسىلگە كەلدۇق. ئەمدى بۇ ئىككىنچى باب نېمىتى دېسە، مانا بۇ ھېلىقى ئەسلى ئەندىزىگە، ھېلىقى ئەرەب تىلىنىڭكى ئەسلى بىر نېمىسى بار دېگەنتۇق، ئەندىزە بار، يەنى قېلىپ بار دېگەنتۇق. شۇ قېلىپقا ئوخشىمايدىغان شۇ پېئىللەرنىڭكى بەزى نېمىلىرى بار، تۈرلىرى بار. ئۇ شۇ نېمىگە ئوخشىمايدۇ، ئەسلى ئەندىزىگە ئوخشىمايدۇ. ئوخشىماسلىقى بىر قانچە، يەنى تەغيىرات، بىر قانچە ھېلىقى ئۆزگەرتىۋاتىدىغان، مانا ئەسلى ھېلىقى ئەندىزىنى ئۆزگەرتىۋاتىدىغان بىر قانچە ئامىل بار دېگەن. ئۇ ئامىل قانچە ئىدى؟ تۆت. مانا تۆت بولۇپ، ئۇنىڭكى ھېلىقى ئىككىسى يۇقىرىدا نېمە قىلدى؟ تۈگىدى. بىرسى ئىدغام، يەنە بىرسى نېمىتى؟ مانا بۇ يەنە بىرسى بولسا ئۇنى يۆتكەش. يەنى يۆتكەشتىن، يەنى ۋانى ياغا، يانى ۋاغا ئېلىپقا مۇشۇنداق يۆتكەش. مانا مۇشۇ ئىككى سەۋەب بولغان ۋاقىت ئۆزىدە ھېلىقى پېئىللارنىڭكى ئۆزىنىڭكى، مانا ئۆزىنىڭكى ئەسلى شەكلى بولغان، ئەندىزىسى بولغان قېلىپقا نېمە قىلمايدۇ؟ چۈشمەيدۇ. دەپ يۇقىرىدا مانا ئىككى خىل ئامىلنى ئۇ يەردە نېمە قىلدۇق؟ ئوقۇدۇق. ئەمدى ئۈچىنچى خىل ئامىل نېمىتى ئۇ؟ ئۈچىنچى خىل ئامىل ساكىن قىلىش. مانا ساكىن قىلىش بىلەن بۇ پېئىللارنىڭكى، بەزى پېئىللارنىڭكى تۈرلەپ ياكى بەزى پېئىلنىڭكى ئۆزى. مانا ساكىن بولۇپ، ساكىن بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ پېئىل ئۆزىنىڭكى ئەسلى ئەندىزە بولغان، قېلىپ بولغان، قېلىپقا نېمە قىلمايدۇ؟ چۈشمەيدۇ. مانا چۈشمىگەنلىكتىن شۇڭا نېمە قىلدى؟ ئۇ ئەسلى پېئىلغا، ھېلىقى ئەسلى ۋەزنىگە ئوخشىمىدى دەيمىز. ئەمدى بىز تۆتىنچى پەسىلدە مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز. توختىلىپ دەيدۇ بۇ ئادەم. تۆتىنچى پەسىل بىل. يەنى ئوقۇپ قويماي، رەسمىي بىلىپ، چۈشىنىپ ئوقۇ دەيدۇ. بۇ كىتابنىڭكى كۆپىنچىدە ھەممىسى دېگۈدەك ئىئلام كېلىدۇ. ئىقرا كەلمەيدۇ. ئىئلام. ئىئلام دېگەن نېمە؟ بىل دېگەن گەپ. بىل دېگەن نېمە؟ مۇشۇنى ئوقۇش ئارقىلىق سېنىڭكى ۋۇجۇدۇڭغا ئىلىمنى، مۇشۇ بىر ئىلىم، ئىلىمنى نېمىگە، كاللاڭغا سەن ئالغىن دېگەن گەپ. ئالغاندىن كېيىن نېمە بولىدۇ؟ بىلگەن بولىدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن بىلگىل شۇنىكى جەزمەن ۋاۋ يا ساكىن قىلىنىدۇ. نېمىدە دېسە، نېمىشقا دېسە، يەڭگىللىكنى تەلەپ قىلغانلىق جەھىتىدىن. مانا بۇ، مانا يۇقىرىقى ئاشۇ گەپنىڭ ئىككىنچى بابنىڭكى ئۆزىدە سەھىھ بولمىغان پېئىللارنىڭكى ئۆزى، مانا ئەسلى ئۆزىدىكى ئاشۇ ۋەزنىگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ، تۆت خىل سەۋەبتىن دەپ دېگەن. شۇنىڭكى ئىككىسى نېمە قىلدى؟ تۈگىگەندى، ئۈچىنچىسى ئەمدى. مانا دەيدۇ بۇ ئادەم. ئەمدى بۇ ۋايا. مانا بىر پېئىلدا ۋايا بولۇپ، يا ئەجۋەب، ياكى ناقىس، يا لەپىپ، مۇلتەۋى، مانا ئەجۋەب، ئاشۇنداق كېلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ پېئىلنىڭكى ئۆزى، مانا ئاشۇ ھەرپ ئىللەت ۋاۋ يا بولغاندىن كېيىن، مانا ئاشۇ ساكىن بولۇپ قالىدۇ. ساكىن بولۇپ قېلىشنىڭكى ئۆزى پەقەت ئەرەبلەرنىڭكى ئاغزىغا نېمە بولسۇن، يەڭگىل بولسۇن. يەڭگىل بولسۇن دەپلا ئۇنى ساكىن قىلىدىغان گەپ. مانا مۇشۇ سەۋەبتىن نېمە قىلمايدۇ؟ ئۆزىنىڭكى ئەسلىگە مانا ئوخشىمايدۇ دەيدۇ ئەمدى. مەسىلەن، مانا يەبىئۇ دېدۇق. شۇنداقمۇ ئەمدى؟ يەبىئۇ دېگەن ۋاقىت ئۆزىدە يەبىئۇ ئەسلى يەپئىلۇ دېگەن ۋەزنگە چۈشتى. ئەمما يەپئىلۇ دېگەن ۋەزنگە چۈشمەسلىك سەۋەب نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن دېسە، بۇ يەردە يەبىئۇدىكى يا، مانا ھەرپ ئىللەت بولغان ئاش يانى نېمە قىلىش؟ ساكىن قىلىش. بۇ ساكىن قىلىش نېمە بولىدۇ دېسە، پەقەت ساكىن قىلىشقا مەقسەت ما يەبىئۇ دېگەندىن كۆرە، ئەرەبلەرنىڭكى ئاغزىغا يەبىئۇ دېگەن نېمە؟ ئۇ يەڭگىل. بىزنىڭ تىلىمىزغا يەڭگىل كېلىدۇ. يەبىئۇ دەپ ئاغزىنى چىقىرىپ بولغۇچە يەبىئۇ دېسەك ئاسان. مۇشۇ بولىدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ يەڭگىللىك سەۋەبىدىن ئاشۇنداق ۋاۋ يانىڭكى ئۆزىنى ساكىن قىلىشنىڭكى ئۆزى قانچە خىل بولىدۇ دەيدۇ بۇ ئادەم؟ ئۈچ خىل بولىدۇ. يەنى ئۈچ خىل مۇشۇنداق بىر شەكىل بولىدۇ. مۇشۇ ئۈچ خىل شەكىل بولغانلىق سەۋەبىدىن ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇ ۋاۋ يانى ساكىنچۇ قىلىمىز، يەڭگىل بولسۇن دەپ. مانا ئۈچ خىلنىڭكى بىرى تەسكىن، ساكىن قىلىشتۇر. پەس خالاس. بۇنىڭ ھېچقانداق بىر نېمە يوق، بۇنىڭدا سەۋەب يوق. يا ئانداق قىلدۇق، مۇنداق قىلدۇق، يوق. مەسىلەن، يەرمى ۋە يەدئۇ. ئەسلى يەرمىنىڭكى ئەسلىسى ۋەزنىسى نېمىتى؟ يەپئىلۇتى. يەپئىلۇ دېگەن ۋەزنگە چۈشتىما؟ چۈشمىدى. چۈشمەي ئۆزگىرىپ كەتتى ئەنە. ئۆزگەرگەندىكى ئۆزگەرگۈچى ئامىل بۇ يەردە ساكىن قىلىش. يەرمىدىكى يانى. يەدئۇ دېگەن يەپئۇلۇغا ئوخشىمىدى. يەدئۇۋۇ بولسا ئوخشايتتى. ئا يەردە ۋانىڭكى ئۆزى ئۇ يەردە ساكىن قىلدۇق. ئاندىن كېيىن بۇ نېمە بولۇپ قالدى؟ يەدئۇ بولۇپ قالدى. شۇڭا ئۆزىنىڭ ئەسلى ئەندىزىگىچۇ چۈشمەيچۇ قېلىپ قالدى. ئەمدى بۇ يەردە پەقەت يەرمىنىڭكى ئۆزىنى، يەرمىيۇنىڭكى ئۆزى يەرمى قىلىشىمىز ئۆزى ھەرپ ئىللەت بولغان يانى ساكىن قىلىش. يەڭگىل بولسۇن دەپلا. شۇنداقمۇ يەڭگىل؟ يەرمىيۇ دەپ بولغان بولسا نېمە دەيمىز؟ يەرمى دېسەك ئاسان ئەنە. ئاندىن كېيىن يەدئۇ دېسەك، يەدئۇ دېگەن ۋاقىت ئۆزىدە يەدئۇۋۇ دەپ ئاغزىمىزنى يەنە بىر ئۇ دەپ، يەنە بىر ئۇۋۇ دېيىش سەل تەس. ئۇنىڭدىن كۆرە ۋانىڭكى ئۆزى ساكىنلىق قىلىۋاتساق، نېمىگە، ھەرپ ئىللەت ياكى بولمايدۇ بىزنىڭكى نېمە بولۇشىچە. ھەرپ ئىللەتكە ئاشۇنداق پەش، ئاشۇنداق زىبەر، ئاشۇنداق بىر نەرسە ئېغىر دەپلا، شۇڭا ئېغىر. يەڭگىللىك جەھەتتە ساكىن قىلدۇق دەيمىز، تۈگەيدۇ. بۇ دەيدۇ. شۇڭا يەدئۇ، يەپئۇلۇ، يەرمىچۇ، يەپئىلۇغا ئوخشاشچۇ بولمىدى. ساكىن بولغانلىق جەھىتىدىن دەيدۇ. ئەمدى بۇ ئۈچ تۈرنىڭكى ئىككىنچىسى ساكىن قىلىشتۇر. ھەرپ ئىللەتنى نېمە بىلەن دېسە، ساكىن قىلغان ھېلىقى ھەرپنىڭكى ھەرىكىتىنى يۆتكەش بىلەن ئۆزىنىڭ ئالدىغا. ئۆزىنىڭ ئالدىغا نېمە قىلىۋاتىمىز ئۇنى؟ يۆتكەۋاتىمىز. مەسىلەن، يەبىئۇ يەدئۇ. مەسىلەن، يەبىئۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ يەپئىلۇ ۋەزنىگە چۈشتىما؟ چۈشمىدى. چۈشمىگەندىن كېيىن ئۇ ۋەزنىگە مانا ئوخشىماس بولۇپ قالدى. ئوخشىماس بولۇپ قالدى. نېمە ئۈچۈن دېسە، بۇ يەردىكى سەۋەب يادىكى، يانىڭكى ئۆزى ساكىن قىلىش. ساكىن قىلىش قانداق قىلىمىز؟ يەبىئۇنىڭكى ئۆزىنى، مانا ئۇ يانى ساكىن قىلىمىز. ساكىن قىلغان ۋاقتىمىزدا ساكىن قىلىنغان يا بارغۇ، مۇسەككەن. ئاش يانىڭكى ھەرىكىتىنى ئۆزى ئالدىغا بېرىمىز. ئالدىغا بەرسەك نېمە بولىدۇ؟ يەبىئۇ بولىدۇ يەنى. يەبىئۇ. مەسىلەن، يەدئۇمۇ دېسەك، ئەسلى نېمە؟ يەدئۇمۇ. يەدئۇمۇ بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋانى ساكىن قىلىمىز. شۇنداقمۇ؟ ۋانى ساكىن قىلىشىمىز. ساكىن قىلغان ۋانىڭكى ئۆزىنى، ئۇنىڭكى ھەرىكىتى بولغان پەشنى دالغا بەردۇق. نېمە بولدى ئۇ؟ يەدۇمۇ بولدى. مانا بۇ ئىككىنچى خىل بولغان بولدى. مانا بۇ ئۈچ تۈرنىڭكى ئۈچىنچىسى. مانا ۋا يانى ئۆزىنى ساكىن قىلىشتۇر. ساكىن قىلغان ھېلىقى ھەرپنىڭكى ھەرىكىتىنى يۆتكەش بىلەن ئۆزىنىڭ ئالدىغا. ئۆزىنىڭ ئالدىغا نېمە قىلىۋاتىمىز؟ ئۇنى ئۆزىنىڭ ئالدىغا يۆتكەيمىز. يەنە مۇسەككەننى، يەنى ساكىن قىلغان ھېلىقى ھەرپنىڭكى ئۆزىنى يۆتكەش بىلەن يۆتكەلگەن ھەرىكەتنىڭكى مۇناسىۋىتىگە. يۆتكەلگەن ھەرىكەتنىڭكى مۇناسىپ نېمىگە مۇناسىپ؟ مەسىلەن، يۆتكەلگەن ھەرىكەت، ئايەدە ھەرپ ئىللەت بارتى، مەسىلەن، ساكىن قىلدۇق، ساكىن قىلغاندىن كېيىن ئۇ ھېلىقى ساكىن بولغان، ساكىن قىلغان ئا باشتىكى ھېلىقى ھەرپ ئىللەت يا پەشمۇ، يا زىرمۇ، يا زىبەرمۇ. بۇنى شۇنداق ئالدىغا يۆتكىگەندىن كېيىن ئۇ زىبەر بولسا ئېلىپقا مۇناسىپ، يەنى. زىر بولسىچۇ ياغا مۇناسىپ، پەش بولسىچۇ، پەش بولسا ۋاغا مۇناسىپ دەپ ئاشتاقچۇ قىلىمىز. مانا مۇشۇنداق قىلىش بىلەن دەيدۇ. مەسىلەن، ئەقامە يۇقىمۇ. مەسىلەن، ئەقامەنىڭكى ئەسلى نېمە؟ بۇ قايسى بابتىن؟ ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن. ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەقامە ئەپئەلە ۋەزنىگە كەلدىما؟ بۇ ئەندىزىگە چۈشتىما؟ چۈشمىدى. شۇ ئۆزگىرىپ كەتتى. نېمىشقا؟ بۇ يەردە ھەرپ ئىللەتنىڭ ئۆزىنى يۆتكەيمىز. مانا ھەرپ ئىللەتنىڭكى ئۆزىنى يۆتكەشتە ئەسلىسى ئەقۋەمە بولغاندىن كېيىن، ھەرپ ئىللەتنىڭكى ۋاسىنىڭكى ساكىن قىلدۇق. ساكىن قىلغاندىن كېيىن، ساكىن قىلىنغان ۋانىڭكى ھەرىكىتىنى ئالدىغا نېمە قىلىمىز؟ يۆتكەيمىز. نېمە بولىدۇ؟ ئەقەۋ مە بولىدۇ. شۇنداقمۇ؟ ئەقەۋ مە بولغاندىن كېيىن، يۆتكەلگەن ھېلىقى ئاشۇ يۆتكەلگەن ھېلىقى ھەرپنىڭكى ئالدىدىكى ھەرىكەت. ئۇمۇ يۆتكەلگەنتى ئۇما. ئەسلى ئەقۋەمەت ئەمەسمۇ؟ زىبەرنى، زىبەر، قاپنىڭ ئۈستىدىكى زىبەر، ۋادىن يۆتكەلگەندىن كېيىن، شۇ يۆتكەلگەن ئاشۇ ھەرىكەتكە مۇناسىپ بولسۇن دەپ، ساكىن بولغان ھېلىقى ھەرپنىڭكى ئۆزى نېمە قىلىۋاتتۇق ئۇنى؟ ئاشۇنىڭغا مۇناسىپ بولغان ئېلىپقا مۇناسىپ دەپ شۇنىڭ بىلەن ئەقامە قىلدۇق دەيدۇ. مەسىلەن، يۇقىمۇ دېگەندە ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئەسلى نېمە؟ يۇقۋىمۇ. شۇنداقمۇ ئەمدى؟ يۇقۋىمۇ دەيمىز. ئەقامە يۇقىمۇ بولدى، ئەنە. يۇقۋىمۇ بولغان يۇپئىلۇ ۋەزنىگە بۇ چۈشمىدى، ئەمدى يۇقىمۇ دېسەك. ئەسلى يۇقۋىمۇ بولدى. يۇقۋىمۇ بولغاندىن كېيىن، ئاۋۇ ھەرپ ئىللەت بولغان ۋاغا زىر، ئېغىر دەپ. شۇنداقمۇ ئەمدى؟ ئېغىر دېگەندىن كېيىن ئۇنىڭكى ھەرىكىتىنى قاپقا بەردۇق. نېمە بولدى ئۇ؟ يۇقىمۇ بولىدۇ. يۇقىمۇ بولغاندىن كېيىن، قاپقا نېمە؟ زىرغا نېمە مۇناسىپ؟ يا مۇناسىپ. يۇقىمۇ دېسەك ئېغىر ئەنە. مانا يا مۇناسىپ بولغاندىن كېيىن، ئاشۇ ھېلىقى ساكىن قىلىنغان ئاش ۋانىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى ئالدىدا يۆتكەلگەن بىر ھەرىكەت بارتى. قاپ، ۋادىن. ئاشۇ زىر، ئاشۇ زىرغا نېمە مۇناسىپ؟ يا مۇناسىپ. يا مۇناسىپ بولغاندىن كېيىن، ئا يەردىكى ۋانىڭكى ئۆزىنى ياغا نېمە قىلىۋاتتۇق؟ يۆتكىۋاتتۇق. نېمە بولدى بۇ؟ يۇقىمۇ بولدى دەيدۇ. مانا مۇشۇ يۇقىرىدىكى ئۈچ خىل، مۇشۇ سەۋەبنىڭكى جەھىتىدىن ئەسلىدىكى ھېلىقى سەھىھ بولمىغان پېئىل مۇشۇنداق ئۆزىنىڭكى ئەسلى ۋەزنىگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدىغان ئىشچۇ بار. يەنى ساكىن قىلىش سەۋەبىدىن ئۆزىنىڭكى ئەسلى ۋەزنىگە نېمە قىلمايدۇ، يەنە ئوخشىمايدۇ دەيدۇ. بۇنى نېمە قىلىپ قويۇڭ بۇنى؟ بىلىپ قويۇڭ. بۇ قانداق گەپ بۇ؟ ئەقامە دەيكەنمىز، بۇ ئەپئەلە بابىدا ئەقۋەمە دېسەك، بۇ قانداق بۇ ئەقامە بولۇپ قالدى؟ شۇنداقمۇ ئەمدى؟ يۇقىمۇ دېسەك، ئەسلى يۇقىمۇ تۇرسا، بۇ قانداق يۇقىمۇ بولۇپ قالدى؟ دېگەن گەپتە مانا مۇشۇنداق بولىسىز. بۇنىچۇ مۇنداق ئوقۇپ قويۇڭ، بىلىپ چۈشىنىپچۇ ئوقۇڭ. بىلىپ قويۇڭ بۇنى دەيدۇ. ھەر قانداق يەردە ئەسقاتىدۇ. الفصل الخامس. اعلم أن للحذف أسبابا منها مجاورة الواو الكسرة المحققة في نحو يسب، أو المقدرة في نحو يضع ويسع. ولهذا تعود الواو في مجهول المضارع في يوسب ويوضع ويوسع لزوال الكسرة. ومنها ملاقاة المعتل الساكن ساكنا آخر نحو بع ودم، وكذا قولهم رموا ودعوا، دعوا، ورمت ودعت. ومنها تخريج الأمر مما اعتل آخره وقد ذكرناه. واعلم أن للمضارع الصحيح آخره ثلاثة أحوال: حال الرفع عند التجرد عن الجوازم والنواصب، وحال الجزم مع الجوازم، وحال النصب مع النواصب، نحو يضرب ولم يضرب ولن يضرب. فإذا كان معتل الآخر يسكن في حال الرفع، نحو يرمي ويدع ويخشى، ويحذف في حال الجزم، نحو لم يرم ولم يدع ولم يخش، ويحرك في حال النصب إلا إذا كان ألفا، نحو لن يرمي ولن يدعو ولن يخش بالألف لامتناع عن الحركة دەيدۇ. بەشىنچى پەسىل، بىلگىل شۇنىكى جەزمەن، مانا چۈشۈرۈۋېتىش ئۈچۈن باردۇر بىر قانچە نېمىلەر بار، سەۋەب بار. چۈشۈرۈۋېتىش نېمىنى؟ ئاشۇ پېئىلنىڭكى ئاشۇ ناقىس، نېمە، سەھىھ بولمىغان پېئىللارنىڭكى ئىچىدىكى ھەرپ ئىللەتنىڭكى، ئاشۇ ھەرپ ئىللەت بولغان ۋاۋ ئېلىپنى چۈشۈرۈۋېتىشنىڭكى بىر قانچە نېمە بار؟ سەۋەبى بار. ئاشۇ چۈشۈرۈۋاتقاندىكى شۇنىڭ بىلەن ئۇ ئەسلى ۋەزنىگە نېمە قىلمايدۇ؟ مانا ئوخشىمايدۇ. تەغيىرات شۇ ئەمدى. مۇشۇنى نېمە قىلغان، ئۇنى بىلىپ قويغىن. يەنى ئەسلى بىر پېئىلنىڭكى ئۆزىدىكى ئەسلى ۋەزنىگە ئوخشىماسلىقتا، شۇنداقمۇ ئوخشىماسلىقتا، ئاشۇ پېئىلنىڭكى ئاشۇ چۈشۈپ كەتكەن بىر نەرسىسى بار. ئۇ چۈشۈپ كېتىشنىڭ ئۆزىدە بىكار چۈشۈپ كەتمەيدۇ، ئۇ چۈشۈپ كېتىشكە بىر قانچە نېمىلەر بار، سەۋەبلەر بار. سەن بۇنى بىلىپ قوي. بىكار، بىكار چۈشۈپ كېتىدىغان ئىش يوق، دەيدۇ ئەمدى. مانا بۇ سەۋەبلەرنىڭ قاتارىدىندۇر زىر ۋانىڭكى قوشنا بولۇشى، بېقىندى بولۇشى ھەقىقىي زىرغا يەسىبۇدا دەيدۇ ئەمدى. مانا ئەسلى بۇ يەسىبۇنىڭكى ئەسلىسى نېمە؟ ۋەسەبە يەسىبۇ. ئەسلىسى نېمە؟ يەۋسىبۇ. مانا يەۋسىبۇ بولغاندىكىن ئەسلى بۇ قايسى بابتى؟ بىرىنچى بابتىن. پەئەلە يەپئىلۇ بابىدىن. پەئەلە يەپئىلۇ بابىدىن بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەپئىلۇ دېگەن ئەيننىڭكى زىرى بۇ ھەقىقىي. ھەقىقىي بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە يەۋسىبۇ دېسەك، ئۇ ۋانىڭكى ئۆزىنى ئايا دېيىش ئېغىر. ئېغىر بولغاندىكىن ھەم ئىشلىتىش جىق. ئۇنداق بولغاندىكىن ۋانىڭكى ئۆزىنى ئەرەب نېمە قىلىۋەتتى، ئۇنى چۈشۈرۈۋەتتى. مۇزارىدا نېمە دېدى ئۇنى؟ يەسىبۇ دېدى. ئەمدى بۇ يەردە ئاشۇ ۋانىڭكى ئاشۇ چۈشۈپ كېتىشى، ۋادىن كېيىن كەلگەن سى بارغۇ. سىدىكى زىرغا نېمە بولۇپ قالدى ئۇ؟ قوشۇلۇپ قالدى، يېقىن كېلىپ قالدى. بۇ ھەقىقىي يەنى يەپئىلۇ بابىدىن بولغاندىكىن. ۋە يەزەئۇ، ۋە ياكى مۇقەددەر زىرغا قوشۇلۇپ قالغانلىق، قوشۇلۇپ قالغانلىق جەھەتتىن. ئەۋۋەل مۇقەددەرەتە دېگەن ئاشۇ ھېلىقى مۇھەققەقەتىگە ئەتىپى. ئاۋۇ، مۇجاۋەرەتۇ ۋاۋىل كەسرەتىل، كەسرەتەل مۇھەققەقەتە. كەسرەتەل مۇھەققەقەتە دېگەن مۇجاۋىرنىڭ نېمىسى، مەپئۇلى. ما ئەۋۋەل مۇقەددەرەتە دېگەن مۇھەققەقە ئەتىپ بولغاندا شۇ ئۇنى زىبەر ئوقۇيمىز. ياكى ۋانىڭكى مۇقەددەر، يەنى تەقدىرەن دېيىلىدىغان زىرغا نېمە قوشۇلۇپ قالدى. يەنى ھەقىقىي نېمە ئەمەس. ھەقىقىي ھېلىقى زىر ئۇ يەردە يوق. مۇقەددەر ئايەت زىر بار دەيمىز. مۇقەددەر زىرغا ھەرپ ئىللەت ئايەتى قوشۇلۇپ قالغان، شۇڭا ئۇ نېمە چۈشۈپ كېتىدۇ ئۇ يەردە؟ ھەرپ ئىللەت بولغان ۋا نېمە قىلىپ كېتىدۇ؟ چۈشۈپ كېتىدۇ دەيدۇ. مەسىلەن، يەزەئۇ ۋە يەسەئۇ ئوخشىغان. مەسىلەن، يەزەئۇ دېگەن، مانا پەئەلە يەپئەلۇ ئۈچىنچى باب دېدۇق يا. ئۈچىنچى بابنىڭكى ئەسلى نېمە دېدۇق؟ پەئەلە يەپئەلۇ دېگەن ئەسلى شۇ. ۋەزەئە يەزەئۇ دەيدۇ، سەئا يەسئا دېدى يا. دېگەندىن كېيىن ئاشۇ يەردە، ئاشۇ ھېلىقى ھەرپ ئىللەت ئەسلىسى نېمە ئىدى بۇ يەردە؟ بۇ ھېلىقى ھەرپ ئىللەت ھۇرۇپۇل ھەلقە بار. ھۇرۇپۇل ھەلقە بولغانلىقى ئۈچۈن بۇ يەردە زىر ئىككىسى بىر يەرگە كەلسە ئېغىر كېلىدۇ. ئېغىر كەلگەندىن كېيىن شۇڭا ئۇ يەردە بىز ئەسلى يەزەئۇ دېگەن يەزىئۇتى. يەزىئۇ بولغاندىن كېيىن بۇ يەردە زىر دېگەن ھېلىقى ھەرپ ئىللەت، ھۇرۇپ ھەلقە بولغاندىن كېيىن ئېغىر كېلىدۇ دەپ، ئۇ زىرنىڭكى ئۆزىنى مۇقەددەر بولغان، يەنى سۆزلىنىۋاتقان نېمىگە يۆتكەپ كەلدۇق؟ زىبەرگە يۆتكەپ قالدۇق. ئەسلى بۇ نېمىتى زىرتى دەپ تەقدىر قىلدۇق. بۇ ھەقىقىي ئەمەس. ئاشۇ يەردە يەزەئۇ دېگەن گەپ نېمە؟ يەۋزىئۇ دېگەن گەپ ئەسلى. تەقدىر قىلىمىز. بولمىسا باشقا سەۋەب يوق. قانداق قىلىپ بۇ ھېلىقى يەزەئۇنىڭكى ۋاسى چۈشۈپ كېتىدۇ دەيمىز-ھە؟ يەسىبۇنىڭكى ماقۇل. ئايا زىر بار. زىر بىلەن ھەرپ ئىللەت بىر يەرگە كەلمەيدۇ دەيمىز. ئەمما يەزەئۇ، يەسەئۇدا نېمە چۈشۈپ كېتىدۇ ۋا ئۇ يەردە؟ ۋەسەئە تۇرسا بۇ مىسال، مۇزارى مىسال نېمە ئۈچۈن يوقاپ كېتىدۇ دېسە، بىز ئەسلى ئەرەب ئاشتا يەزەئۇ دەپ يەپئەلۇ دېسىمۇ، لېكىن كۆڭلىمىزدە بۇ ئەسلى يەپئىلۇ دەپ تەقدىر قىلىپ، يەزەئۇنىڭ ئەسلى نېمە؟ يەزىئۇ دەپ، بۇ يەر مۇقەددەر بولغان زىرغا، يەردىكى ۋا قوشۇلۇپ قالدى دەپ شۇڭا نېمە قىلىۋاتىمىز ئۇ يەردە؟ چۈشۈرۈۋاتىمىز دېگەنتۇق. شۇڭا يەردە مۇقەددەر بولغان زىرغا ۋا چۈشۈپ كەتكەنلىك جەھىتىدىن، شۇڭا يەزەئۇ ئۆزىدىكى ئەسلىسى بولغان يەۋزەئۇ نېمە كەلمەيدۇ؟ توغرىچۇ كەلمەيدۇ. بۇنى بىلىپ قويۇڭ دەيدۇ. مانا مۇشۇ جەھىتىدىن، مانا مۇشۇ جەھىتىدىن، يەنى مۇقەددەر، ئاشۇ يەردە ۋا. شۇنداقمۇ ئەمدى؟ مۇقەددەر، ئاشۇ يەردە زىر ۋا، يەنى ھەقىقىي زىر ۋا بولغانلىق جەھىتىدىن، لىھازا دېگەن. يېنىپ كېلىدۇ، ۋاۋ مۇزارىنىڭكى مەجھۇلىدا يۇسەبۇ ۋە يۇزەئۇ ۋە يۇسەئۇنىڭكى ئوخشىدۇ. ئەمدى بىز ئەمدى يەسىبۇنىڭكى ئۆزىنى، ئايەدە زىرنىڭكى ئۆزى ھەقىقىي دېدۇق. شۇ ھەقىقىي بولغان، ئۇ ھەقىقىي زىرغا ۋا چۈشۈپ، نېمە قوشۇلۇپ قالدى، شۇڭا ۋا چۈشۈپ كەتتى دېدۇق. يەزەئۇ يەسەئۇدىچۇ مۇقەددەر زىر ۋا، شۇ مۇقەددەر زىرغا ھەرپ ئىللەت قوشۇلۇپ قالدى، شۇڭا چۈشۈپ كەتتى دېدۇق. شۇ چۈشۈپ كەتكەنلىكى ئۈچۈن، شۇڭا بۇ مەجھۇلغا ئايلاندۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەردىكى زىر ياكى زىبەر يوقاپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنىكى زىرنىڭكى ئۆزى قانداق بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مۇزارىنىڭكى ئەسلى ۋاسى بولغان نەرسە يېنىپ كېلىدۇ. قانداق بولىدۇ ئەنە؟ يۇدەئۇ. شۇنداقمۇ ئەمدى؟ يۇدەئۇنىڭكى ئۇ يەنىكى مەجھۇل قالغان ۋاقىتتا نېمە دەيتتۇق؟ مەجھۇل قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇزارى ئۇنىڭكى ئاخىرقى ھەرپنىڭكى ئالدى نېمە بولىدۇ؟ زىبەر بولىدۇ دېگەن تەقدىر قىلىش يوق ئۇ يەردە. يۇدەئۇ ئەنە. يۇدەئۇ دەيمىز. نېمىشقا؟ زىر يوق بولغانلىق جەھەتتىن. ئەنە شۇ دېيەلكى، يەدەئۇ ۋە يەسەئۇنىڭكى ئۆزىدە زىر يوق. چۈنكى مەجھۇلدا ما ئەسلى زىرتى دېگىلى بولمايدۇ. مەجھۇل قانداق قائىدە؟ مەجھۇل پېئىل قىلماقچى بولسا، ئاخىرقى ھەرپنىڭ ئالدىدا پەش قىلىش. نېمە؟ زىبەر قىلىش. ئۇ مۇقەددەرچۇ يوق. زىر يوقاپ كەتكەنلىكى ئۈچۈن ۋاچى نېمە كېلىدۇ ئۇ يەردە؟ يېنىپ كېلىدۇ. ئەگەر ۋانىڭكى ئۆزىنى ھېچ بولمىسا ھەقىقىي ياكى مۇقەددەر دېگەن بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋا چۈشۈپ كېتىتتى. ئۇنداق دېگىلى چۈشۈپ بولمايدۇ مەجھۇلدا. شۇڭا بۇ نېمە بۇ؟ ئايەت مۇقەددەر بولغان زىرغا ياكى ھەقىقىي بولغان زىرغا ھەرپىللەت شۇڭا ئايەت قوشۇلۇپ قالدى، شۇڭا چۈشۈپ كەتتى دەپ، شۇڭا چۈشۈپ كەتكەنلىكى ئۈچۈن ئۆزىنىڭ ئەسلى ۋەزنى بولغان يەپئەلۇ ۋەزنىگە نېمە كەلمەيدۇ؟ توغرا كەلمەيدۇ دېيىشىمىزچۇ شۇ دەيدۇ. ئەمدى يەنە شۇ سەۋەبلەرنىڭ قاتارىدىندۇر. مانا مۇئتەل ساكىننىڭكى، يەنى ھەرپىللەتلىك بولغان، ساكىن بولغان، ھەرپىللەت بولغان بىر ھەرپنىڭكى ئۇچقۇشىدۇر، ئۇچقۇشىدۇر يەنە بىر ساكىنغا. شۇنداقمۇ ئەمدى يەنە بىر ساكىنغا. مانا ھەرپىللەت بولغان، شۇنداقمۇ ساكىن ھەرپىللەت بولغان بىر ھەرپنىڭكى يەنە بىر ساكىنغا ئۇچقۇشۇپ قالغانلىقى ئۈچۈن شۇڭا ئايەتتىكى ھەرپىللەت چۈشۈپ كېتىدۇ. چۈشۈپ كەتكەندىن كېيىن ئۆزىنىڭكى ئەسلى ۋەزنىگە نېمە قىلمايدۇ؟ ئۇ يەردە ئوخشىمايدۇ. مەسىلەن، نېمە دېدۇق؟ بى ۋە دۇم دېدۇق. مانا بى ۋە دۇمنى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە نېمىدىن ئالىمىز ئۇنى؟ تەبىئىيدىن ئالىمىز. شۇنداقمۇ ئەمدى؟ تەبىئىيدىن ئالغاندىن كېيىن، ئەنە بىرىنچى ئەمەلدە ئاخىرقى ھەرپكە نېمە قىلدۇق؟ قالايتۇق سەيۋۇ ساكىن قىلدۇق. ساكىن قىلغاندىن كېيىن نېمە بولىدۇ؟ تەبىئىي بولامدا ئىككى ساكىن جەمئىي كەلدى. ئاشۇ يەردە مانا مۇئتەل ساكىننىڭ تەبىئىيدىكى يا مۇئتەل ساكىنغۇ ھەرپىللەت ھەم ساكىن بولغان. بۇ يەنە بىر ساكىن بولغان ئەينى ساكىن قىلىمىز يا ئەمىردە. ھەرپ ئاخىرى بولغاندىن كېيىن. بۇ ھەرپىللەت ساكىن يەنە بىر ساكىنغىكى ئەينى ساكىن قىلىپ قالدى، ئۇچقۇشۇپ قالدى. ئۇچقۇشۇپ قالغانلىقى ئۈچۈن، ھە، ئىككى ساكىن بىر يەردە كەلسە بولمايدۇ دەپ، شۇڭا ئايەردىكى يانى نېمە قىلىۋاتتۇق؟ چۈشۈرۈۋاتتۇق، تەبىئىي بولدى. شۇڭا ئۆزىنىڭكى ئەسلى ۋەزنىگە نېمە كەلمىدى بۇ؟ توغرىچۇ كەلمىدى دەيمىز. ئەسلى ئۆزىنىڭكى ئەسلى ۋەزنى نېمە ئىدى؟ تەبىئىي ئۇنىڭكى دېسەك، تەبىئىي ئەمدى. تامام، تەبىئىي، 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 تەپئىل ئەمدى. شۇنداق تەپئىل دەيتتۇق. ئانى، مۇزارى زادى، يانى ھەرىكىتىنى، باغ بېرىپ، ئۇنىڭدىن كېيىن، يانى ئەكىرىپ تەبىئۇ دەيدۇق، ئۇ تۈگىدى. ما ئەمىردە، ئەمىر قانداق دەيمىز، ئۇنى تەبىئۇدىن ئالغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە، يانى ساكىن، مۇزارىدىن ئالغاندىن كېيىن، ئۇ ئەسلىدە بار دەپ قىلىمىز. ئەيىن ئاندىن كېيىن ساكىن قىلىمىز، ساكىن قالدى، ئىككى ساكىن جەمئىي كېلىپ قالدى دەپ، شۇڭا، يانى نېمە قىلىۋاتىمىز، يا چۈشۈرۈۋاتىمىز. ۋە شۇنىڭغا ئوخشاشتۇر، ئۇلارنىڭكى رەمۇ ۋە دەئۇ ۋە دۇئۇ دېگەن نېمىسى سۆزى دەيدۇ ئەمدى. مانا رەمۇ دېسەك، پەئەلە. شۇنداقمۇ ئەمدى؟ رەمۇنىڭكى ئەسلى نېمە؟ رەمەيۇ. شۇنداقمۇ ئەمدى؟ رەمەيۇ بولغان بولدى. رەمەيۇ بولغاندىن كېيىن پەئەلۇ ئەنە. پەئەلۇ بولدى. پەئەلۇ بولغاندىن كېيىن پەئەلۇغا رەمۇ توغرا كەلدىمۇ؟ كەلمىدى. كەلمىگەندىن كېيىن ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنىڭكى ئەسلىسى رەمەيۇ دەيمىز. رەمەيۇ پەئەلۇ ئەنە. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە يا نېمە چۈشۈپ كەتتى؟ بۇ يەردىكى يانىڭكى چۈشۈپ كېتىشتىكى ئۆزى، مانا رەمەيۇدىكى يانىڭ چۈشۈپ كېتىشى. چۈنكى ياغا، ھېلىقى نېمە؟ شۇ ياغا پەش ئېغىر دېگەندىكىن، يا بىلەن ۋا ئىككىسى نېمە كەلدى؟ ئۇ يەردىكى ئۆزىدە ئىككى ساكىن بىر يەرگە كېلىپ قالدى. بىر يەرگە كېلىپ قالدى، شۇڭا يانى نېمە قىلىۋاتىمىز؟ ئۇ يەردە چۈشۈرۈۋاتىمىز، شۇڭا رەمۇ بولىدۇ. شۇنداقمۇ؟ رەمۇ بولىدۇ. ۋە دۇئۇ. ئەسلى نېمە؟ دائا. داۋا، دەئۇ. نېمە؟ دەئۇ. شۇنداقمۇ ئەمدى؟ دائا، داۋا، دەئۇ. شۇنداقمۇ؟ دەئۇ بولىدۇ. ئەسلى نېمە؟ دەئۇۋۇ. شۇنداقمۇ؟ دەئۇۋۇ، ئەنە. پەئۇلۇ. دەئۇۋۇ بولغاندىن كېيىن، دەئۇۋۇ بولغاندىن كېيىن، ئايەردىكى ۋانىڭكى ئۆزىنى پەشكە ئېغىر دەپ، پەشكە ئېغىر دەپ ئۇنى تاشلىۋاتىمىز. شۇنىڭ بىلەن ئىككى ساكىن جەمئىي بولۇپ قالغاندىن كېيىن، بىرىنچى ۋانى نېمە قىلىۋاتىمىز؟ ئۇنى تاشلىۋاتىمىز. نېمە بولىدۇ؟ دەئۇ بولىدۇ. دەيدۇ. ۋە رەمەت. مانا رەمەت دېسەك ئەسلى نېمە؟ پەئەلەتكە توغرا كەلدىما؟ كەلمىدى. ئەسلى نېمە ئۇ؟ رەمەيەت. رەمەيەت بولغاندىن كېيىن ئەسلى پەئەلەت، يەنى بۇنىڭغا توغرا كەلدى. بۇ يەردىكى يانىڭكى ئۆزىنى بىز يەڭگىل بولسۇن دەپ، ئۇ يانىڭكى ھەرىكىتىنى تاشلىۋەتتۇق. تاشلىۋەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن يا بىر ساكىن، ئاندىن تا بىر ساكىن. ئىككى ساكىن يەنە كېلىپ قالدى بۇ يەردە. كېلىپ قالغاندىن كېيىن شۇڭا يانىڭكى ئۆزىنى نېمە قىلىۋەتتۇق بۇ يەردە؟ تاشلىۋەتتۇق. شۇنىڭ بىلەن نېمە بولدى؟ رەمەت بولدى. مانا دەئەت مۇشۇ. ئەسلى نېمە؟ دەۋەت. شۇنداقمۇ؟ دەۋەت. دەۋەت بولغاندىن كېيىن ۋانىڭكى ئۆزىنى ھەرىكىتىنى نېمە قىلىۋەتتۇق بۇ يەردە؟ تاشلىۋەتتۇق. ھەم ئىككى ساكىن جەمئىي كېلىپ قالدى. ۋا بىلەن تادا، شۇنىڭ بىلەن نېمە بولدى؟ دەئەت بولدى دەيدۇ. مانا بۇ سەۋەبلەرنىڭ قاتارىدىندۇر. ئەمرىنى چىقىرىش، ئاندا بىر پېئىلغىكى ھەرپى ئىللەت بولدى، ئۇنىڭ ئاخىرى. ئۇنىڭ ئاخىرى ھەرپى ئىللەت بولغان ئاش پېئىللاردىن ئەمرىنى نېمە قىلىش؟ چىقىرىش. بىز ئۇنى يۇقىرى نېمە قىلىپ بولدۇق؟ دەپ بولدۇق. نە دەپ بولدۇق؟ ئاش ئەمرىنى ئىككى خىل ئىش بىلەن ئالىمىز. بىرىنچى ئەمىردە، بىرىنچى ئىشىمىزدا سەھىھ بولسا ساكىن قىلىمىز. شۇنداققۇ ئاخىرقى ھەرپ. ئەگەر ئاخىرقى ھەرپ ھەرپى ئىللەت بولسا نېمە قىلىمىز ئۇنى؟ ساكىن قىلىمىز دېدۇق. شۇنداق ئەمدى. مەسىلەن، ئىرمىنى ئەسلىسى نېمە ئىدى؟ تەرمىدىن ئالىمىز. تەرمىدىن ئالغاندىن كېيىن بىرىنچى ئەمەلدە ئاخىرى قالسا، ئاخىرى نېمە ھەرپى ئىللەت بولغاندا نېمە قىلىۋاتىمىز ئۇنى؟ تاشلىۋاتىمىز. مانا مۇشۇدۇر. مانا تاشلىۋاتقاندىن كېيىن شۇڭا بۇ ئىرمى دېگەن گەپ ئىپئىل. شۇنداقمۇ؟ ئەسلى ئىرمى بولسا ئىپئىلغا توغرا كېلەتتى. ئىپئىل توغرا كەلمىگەندىن كېيىن، نېمىشقا؟ چۈنكى ھەرپى ئىللەت بولغاندىن كېيىن ئۇ يەردە يانى نېمە قىلىۋاتتۇق ئۇنى؟ تاشلىۋاتتۇق، شۇڭا ئىرمى بولدى دەيدۇ. ئەمدى مانا مۇشۇ يەردە ھازىر نېمە بولدى؟ مۇشۇ يەردە ئەمدى ئەسلى بىر پېئىلنىڭكى ئۆزىدىكى ئەسلى ۋەزنى قېلىپقا ئوخشىماسلىقىنىڭكى بىر قانچە سەۋەب بولىدۇ دەپ، ئۇنىڭكى مانا بەش خىل، تۆت خىل سەۋەب ھەممىسى نېمە قىلدى؟ تۈگىدى. ئۇنىڭكى ئاخىرى نېمە ئىدى؟ شۇ ئەسلى پېئىل بولغان ئاشۇ پېئىلدە مەلۇم بىر ھەرپ، يەنى ھەرپ ئىللەتنىڭ نېمە قىلىپ كېتىشى؟ چۈشۈپ كېتىشى. مانا، چۈشۈپ كېتىش دېگەنتۇق، ئاخىرىدا بۇنى نېمە بولدۇق؟ مانا، مۇشتا، مۇشتا، بۇدا سەۋەب بولسا، ئۇ ھەرپ ئىللەت ئاشۇنداق چۈشۈپ كېتىدۇ. شۇڭا نېمە قىلمايدۇ؟ ئەسلى ۋەزنىگە ئوخشىمايدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىر گەپ بار، بۇ يەردە ناھايىتى مۇھىم، ئىبارەتنى ئوقۇيدىغانغا. بىلگىل شۇنىكى جەزمەن، ئاخىرى سەھىھ بولغان مۇزارى ئۈچۈن باردۇر، ئۈچ خىل ھالەت بار. ئاخىرى سەھىھ. قاۋۇ ئاخىرى سەھىھ؟ يەضرىبۇ. شۇنداقمۇ؟ يەسىبۇ. بۇنىڭكى ئاخىرى ھەرپى سەھىھ بولغان نېمە ئۈچۈن؟ پېئىل ئۈچۈن باردۇر. بۇنىڭ ئۈچ خىل ھالىتى بار. يەنى ئۈچ خىل ھالەتتە نېمە قىلىسىز؟ ئوقۇيسىز. بىرسى قاۋۇ؟ پەش. يەضرىبۇ. يەنە بىرسى نېمە؟ زىبەر. يەضرىبە. يەنە بىرسى نېمە؟ زىر. يەنى ساكىن. يەضرىب. مانا ئۈچ خىل ئوقۇدۇققۇ نەچچە ۋاقىت ياقى. مانا ئۈچ خىل ئوقۇش بار، سىز بۇنى بىلىپ قويۇڭ دەيدۇ. ھەر قانداق ۋاقىت ئىچىدە. مانا بىرىنچىسى رەپئىيلىك ھالەت. يەنى پەش ئوقۇلغان ھالەت، مۇزارىنىڭ ئاخىرى. شۇ مۇزارى يالىڭاچ، خالىي بولغان ۋاقىت ئۆزىدە جەزم قىلغۇچى ۋە نەسب قىلغۇچى ئامىللاردىن. مۇزارىنىڭ بېشىدا پەش قىلىدىغان، زىبەر قىلىدىغان، نېمە، جەزم قىلىدىغان، نەسب قىلىدىغان ئامىل باشتا بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇزارىنى قانداق ئوقۇيمىز؟ پەش ئوقۇيمىز. بۇ نەھۋىي قائىدىمۇ دېيىلىدۇ. قەتئىي ئۇنتۇپ قالمىساق بولىدۇ. ئىككىنچىسى، جەزملىك ھالەت. يەنى جەزم ئوقۇيمىز، جەزم دەيدۇ ھەم ساكىن دەيدۇ. يەنى مۇزارىنىڭكى ئاخىرى سەھىھ بولسا، ئۇنى نېمە قىلىپ ئوقۇش؟ جەزم قىلىپ ئوقۇش، يەنى ساكىن قىلىپ، يەنى نۆل، مۇنداق ساكىن قىلىپ ئوقۇش تۇرۇش بىلەن، جازىم ھەرپلەر بىلەن. يەنى پېئىل مۇزارىغا كىرسە بىر نەچچە ھەرپلەر بار. ئۇ ھەرپلەرنىڭكى ئۆزى پېئىل مۇزارىنىڭ ئاخىرى ساكىن قىلىدۇ، جەزم قىلىدۇ. مانا شۇ ھەرپنىڭ ئۆزى پېئىل مۇزارىنىڭ بېشىغا كېلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پېئىل مۇزارىنىڭ ئاخىرىنى نېمە قىلىمىز؟ جەزم قىلىپ قويىمىز. مەسىلەن، نېمە دەپ ئوقۇدۇق؟ لەم يەزرىب. شۇنداققۇ ئەمدى. نېمە دەپ؟ يەنە بىرسى لا تەزرىب، لىيەزرىب. يەنى ئۇنداق بولغاندا بىر يەردە ئوقۇپ قالدۇقكى، ھە، پېئىل مۇزارىنىڭ ئاخىرىنى جەزم قىلغان ئۈچ ھەرپ باركەن دەپ ئوقۇدۇق. ئەمما ئۇنىڭدا جىق. بىز ھازىر ئوقۇغىنىمىز. لەم، يەنە بىرسى نېمە؟ لا، نەھينىڭ لاسى. يەنە بىرسى نېمە؟ ئەمرنىڭكى لېمى. مانا ئۈچ ھەرپ پېئىل مۇزارىنىڭ بېشىغا كېلىپ قالسا، ئۇنىڭكى ئاخىرى سەھىھ بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى نېمە قىلىدىكەنمىز؟ ساكىنچە ئوقۇيدىكەنمىز. بۇ ئىككى. ئەمدى ئۈچىنچىسى، زىبەر ئوقۇش ھالىتىدۇر، زىبەر ئوقۇتقۇچى ئامىللار بىلەن. مانا، پېئىل مۇزارىنىڭكى ئاخىرى نېمە ئوقۇشتۇر؟ زىبەر ئوقۇشتۇر. شۇ زىبەر ئوقۇتقۇچى ئامىل پېئىل مۇزارىنىڭ بېشىغا كېلىپ قالسا. ئەي يەزرىبە. شۇنداقمۇ ئەمدى؟ أن يضربوا دېسەك بولمايدۇ. أن يضرب دەپ، أن دېگەن پېئىل مۇزارىنى زەبەر ئوقۇيدىغان ئامىل. شۇنىڭكى پېئىل مۇزارىنىڭ بېشىغا كېلىپ قالسا، پېئىل مۇزارىدىن ئىبارەت بولغان يضرب نېمە ئوقۇيمىز؟ يضرب دەپ نېمە ئوقۇيمىز؟ زەبەرچۇ ئوقۇيمىز. مانا مۇشۇلار ئۈچ خىل نېمە بولىدۇ؟ ھالەت بولىدۇ. ھالەت بولىدۇ، سىز بۇنى بىلىپ قويۇڭ دەيدۇ. واعلم بار يەنە بۇ يەردە يەنە. مانا، يضرب دېدۇق. يضرب دېگەن رەپئىيلىك ھالەت. چۈنكى بۇنىڭكى بېشىدا نېمە يوق؟ جەزم قىلىدىغان ياكى زەبەر قىلىدىغان ئامىل يوق. شۇڭا بۇنى شۇ يضرب دەپ ئوقۇيمىز. لم يضرب دەپ زەبەر ساكىن ئوقۇدۇق، جەزم قىلىپ. چۈنكى بۇنىڭ بېشىدا نېمە بار؟ لەم بار. شۇنداقمۇ؟ ولن يضرب دېدۇق. نېمە ئۈچۈن زەبەر ئوقۇدۇق؟ چۈنكى يضرب دېگەن پېئىل مۇزارىنىڭ بېشىغا لن دېگەن، مانا، نەسب قىلىدىغان بىر ئامىل بار، شۇڭا زەبەرچۇ ئوقۇدۇق. مىسال مۇشۇ، مۇشۇ دەيدۇ ئەمدى. خوش، پېئىل مۇزارىنىڭكى ئاخىرى، مانا، سەھىھ بولسا، ئاشۇنداق ئوقۇيدىكەنمىز. شۇنداقمۇ ئەمدى؟ قاچانكى بولسا، ئاخىرىنىڭكى ئاخىرى مۇئتەل بولسا. يەنى پېئىل مۇزارىنىڭ ئاخىرى نېمە بوپتۇ؟ ھەرپى ئىللەت بوپتۇ. يەنى نېمە بوپتۇ؟ مەسىلەن، ناقىس. شۇنداق ئەمدى. ناقىس بوپتۇ، لەپىپ بوپتۇ، مۇلتەۋى بوپتۇ. ئەمدى پېئىل مۇزارىنىڭكى ئاخىرى ھەرپى سەھىھ بوپتۇ دېگەن گەپ، سەھىھ بوپتۇ. مەسىلەن، ئەجۋەف بوپتۇ دېگەن گەپ ئەمدى. مۇشۇ ئىككىسى ئاساس بولىدۇ. يەنە بىرسىگە، ئاندىن كېيىن ئىدغام، ئۇمۇ سەھىھنىڭ قاتارىغا كىرىدۇ. أن يفر. مەسىلەن، أن نىڭكى ئۆزى پېئىل مۇزارىنىڭكى بېشىغا كىرسە، ئۇ چاغ أن يفر، لن يفر دەيمىز. كىرمىسىچۇ يفر. ئەگەر ئۇنىڭ بېشىغا جەزم ئوقۇيدىغان ئامىل قىلىپ قالسا، ئۈچ ۋەجىھ ئوقۇيمىز دەپ ئۇ نېمە قىلدى؟ تۈگىدى ئۇ. ئەمما قاچانكى بولسا پېئىل مۇزارى بولغان ئاشۇ پېئىلنىڭكى ئاخىرى ھەرپى ئىللەت بوپتۇ. نېمە بوپتۇ؟ ھەرپى ئىللەت بوپتۇ. يەنى يرمي، شۇنداقمۇ؟ يدعو دېگەندەك ساكىن ئوقۇلىدۇ رەپئىيلىك ھالەتتە. ئايەدە، ئاۋۇ نېمىلىك ھالەتتە ئاخىرى سەھىھ بولسا نېمە ئوقۇيتتۇق رەپئىيلىك ھالەتتە؟ پەش ئوقۇيتتۇق. مانا ئۈچۈن ساكىن ئوقۇيمىز. مانا، يرمي ويدعو ويخشى دەپ. مانا ساكىنچۇ ئوقۇدۇق. بۇنى نېمە ئوقۇدۇق بۇنىڭدا؟ مانا ساكىن. يرمي دەپ، يەنى ساكىن ئوقۇدۇق. يدعو دەپ، يخشى دەپ ئېلىپ بىلەن ساكىن ئوقۇدۇق. مۇشۇنداق ئوقۇيمىز. ۋە چۈشۈرۈۋېتىلىدۇ. شۇ ئاخىرقى پېئىل مۇزارىنىڭكى ئاخىرى ھەرپ، يەنى مۇئتەل بولغان ھەرپنى جەزملىك ھالەتتە مانا ئوقۇپ قويۇڭ دەيدۇ. پېئىل مۇزارىنىڭكى ئاخىرى ھەرپ ئىللەت بولسا، ئۇنىڭكى بېشىغا، ئۇنىڭ بېشىغا جەزم قىلغان بىر ئامىل كەلسە، ئۇ پېئىل مۇزارىنىڭكى ئاخىرىنىڭكى ھەرپ ئىللەت نېمە قىلىپ كېتىدۇ؟ چۈشۈپ كېتىدۇ. بۇنى ئوقۇپ قويۇڭ. مانا قانداق؟ لم يرم. ئەسلى نېمىتى؟ يرميتى. لەم كىرگەندىكى لەم، نېمە ئوقۇيمىز ئۇنى؟ ساكىننى تاشلىۋاتىمىز، لم يرم. لەپزىيدىمۇ يوق، خەتتىمۇ يوق. يوق. ولم يدع. ئەسلى نېمىتى؟ يدعوتى. لەم كىردى جەزم قىلىپ، ئۇندا ئۇنىڭ ئاخىرى ھەرپ نېمە كەتتى؟ چۈشۈپ كەتتى، لم يدع دەپ. شۇڭا تەجۋىد ئوقۇغاندا سوزمايمىز ئۇنى. ولم يخش. ئەسلى نېمىتى؟ يخشاتى. شۇنداقمۇ لەم كىرىشنىڭ ئالدىدا لەم كىردى، ئۇنىچۇ تاشلىۋاتتۇق، لم يخش دېدۇق. ۋە ھەرىكەتلىك، ھەرىكەت بېرىلىدۇ. شۇ جەزم، شۇ ھەرپ ئىللەت بولغان، ئاخىر ھەرپ ئىللەت بولغان، ھەرپ ئىللەت بولغان مۇزارىغا نەسبلىك ھالەتتە. بۇنى ئوقۇپ قويۇڭ دەيدۇ. يەنى پېئىل مۇزارىنىڭكى ئاخىرى نېمە بوپتۇ؟ ھەرپ ئىللەت بوپتۇ. ھەرپ ئىللەت بولغان پېئىل مۇزارىنىڭكى بېشىغا نېمە كىرىپتۇ؟ نەسب ئوقۇتقان ئامىل كىرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئاخىرى ھەرپ ئىللەت بولغان پېئىل مۇزارى نېمە ئوقۇيدىكەنمىز؟ زىبەر ئوقۇيمىز. أن يرمي، لن يرمي. شۇنداقمۇ؟ لن يدعو، ئەنە. ئەسلى كىرمىسە نېمە دەپ ئوقۇيتتۇق؟ يرمي، يدعو. ئۇنىڭ بېشىغا، مانا ھەرپ ئىللەت ئاخىرى بولغاندىن كېيىن ئۇنىڭ بېشىغا نەسب ئوقۇيدىغان ئامىل كىرسە نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ أن يدعو، أن يرمي دەپ زىبەرچۇ ئوقۇيمىز. بۇنى بىلىپ قويۇڭ دەيدۇ. لېكىن قاچانكى بولسا شۇ پېئىل مۇزارىنىڭكى ئاخىرقى ھەرپ ئىللەت ئېلىپ بولسا، شۇ پېئىل مۇزارىنىڭكى ئاخىرقى ھەرپ ئىللەت ئېلىپ بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە زىبەر ئوقۇمايسىز. زىبەر ئوقۇمايمىز ئۇ دەيدۇ. مەسىلەن، يخشى. مانا، أن يخشى دەيمىز. ئۇنى زىبەر ئوقۇيمىز دەپ، أن يخشى نى يەنە بىر زىبەر ئوقۇغىلى بولمايدۇ. أن يخشى دەيمىز دەيدۇ. مانا، لن يرمي ولن يدعو. مانا، ئەسلى نېمىتى بۇ يرمي دېگەن؟ ئەسلى يرميتى. بۇنىڭ بېشىغا لن كىرگەندىكى زىبەر قىلىدىغان ئامىل نېمە ئوقۇدۇق ئۇنى؟ لن يرمي دەپ ئوقۇدۇق. ولن يدعو. ئەسلى نېمىتى ئۇ لن كىرىشنىڭ بېشىدا يدعوتى. ئۇنىڭ بېشىغا لن كىرگەندىن كېيىن ئۇنىڭكى ئاخىرىغا ۋا نېمە ئوقۇدۇق؟ زىبەر ئوقۇدۇق، لن يدعو دېدۇق. ولن يخشى دېدۇق. ولن يخشى لن كىرىشنىڭ ئالدىدا ھەم زىبەر ئوقۇلىتتى. ئەمما بۇ ئېلىپ بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ ئاخىرى زىبەر ئوقۇلۇنمايدۇ. لن يخشى دەيمىز. رەپئى ئوقۇلۇش بىلەن نەسب ئوقۇلۇش ئىككىسى ئوخشايدۇ. جەزم ئوقۇلغان ۋاقىتتا نېمە قىلىدۇ؟ ئېلىپ چۈشۈپ كېتىدۇ، لم يخش دەيتتۇق ئەمدى. نېمىشقا لن يخشى دەيمىز ئېلىپ بىلەن دېسە، لەن ياخشىدۇر ئېلىپ بىلەن دەيدۇ. نېمىشقا؟ شۇ ئېلىپنىڭكى مۇبتەنى بولغانلىق جەھەتتىن ھەرىكەتتىن. ئېلىپقا ھەرىكەت بەرگىلى بولامدا؟ مەسىلەن، ياخشاغا بۇ زىبەر ئوقۇيتتۇق دەپ، ھېلىقى ھەرىكەت، ئېلىپنىڭ ئۆزىگە بىر ھەرىكەت بەرسە، ياخشى ئا دەپ دېگىلى بولمايدۇ. دېگىلى بولمىغاندىكىن شۇڭا ئۇ ئەيەردىكى زىبەر ئوقۇلۇشى لەپزىمىزدە لەن ياخشا بولسىمۇ، لېكىن مۇقەددەردە بۇ زىبەرنىڭ ئورنىدا دەيمىز. شۇنداقمۇ كۆڭلىمىزدە؟ مۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن سىز بۇنى نېمە قىلىپ قويۇڭ، ئۇنى ئوقۇپ قويۇڭ. بۇ ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە سىز ئىبارەت ئوقۇيدىغانغا، مانا ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ھەدىس يا قۇرئان يا ئۇنى بۇنى مۇشۇنداق ئىبارەت ئوقۇيدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، سىزگە نېمە قىلىدۇ بۇ؟ ئەسقاتىدۇ. شۇنداق ئىلىم نەھۋىدە مۇشۇ گەپنى قىلىدۇ. مۇشۇ گەپنى ھېچقانداق يەردە يانمايدۇ زادى. مۇشۇ گەپ ھەممە يەردە بار. مۇشۇنى رەسمىي چۈشىنىپ ئوقۇۋالساق، ناھايىتى توغرا چۈشىنىپ ئوقۇغان بولىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.